السلام عليكم، اهلا وسهلا ومرحبا مره اخرى في فيديو اخر من سلسله ديال الفيديوهات اللي كنطرحوها في قناه كراسه بويما. هاد القناه اللي متخصصه في الدروس الموجهه للستاجير ديال التكوين المهني والطلبه اللي عندهم تخصص اقتصاد في لافاك. الفيديو ديال اليوم وان شاء الله غادي يكون اول فيديو اللي غادي نطرحوه اللي غادي نفتتحوا به دونك السلسله ديال الفيديوهات ديال الجيستيون بودجيتير. الوغ هو يعني غادي يكون فيديو تقديمي وكذلك ان رابيل على واحد المجموعه ديال لي بوين، يعني بالنسبه للاشخاص اللي ديجا يعني تبعوا معنا لا سيري ديال الكونتابيليتي اناليتيك. دونك غادي يلاحظوا بان تقريبا كاينه واحد 3 سلايد راهم معاودين، مي فينالمون ملي كنهضروا على لا جيستيون بودجيتير دونك ضروري خصنا ندوزو نديروا داك الرابط بين لو كونترول جيستيون اي لا جيستيون بودجيتير، كما شفنا داك الرابط اللي كاين بين لا كونتابيليتي اناليتيك et le contrôle de gestion. Parce que finalement, nous avons un système de contrôle de gestion, nous avons la comptabilité analytique, nous avons la gestion budgétaire, nous avons les tableaux de bord. Donc من خلال هذا الفيديو هذا اللي يعني غادي يكون ان رابيل كما قلت، مي كذلك غادي نلونسيو لو بلان ديال هذا الموديول جيستيون بودجيتير. دونك غادي نحاولوا نجاوبوا على واحد المجموعه ديال الاسئله. السؤال الاول اللي غادي نحاولوا اننا نجاوبوا عليه دونك كيل لا ديفينيسيون دو كونترول جيستيون. السؤال الثاني كيل لا ديمارش دو كونترول دو جيستيون. والسؤال الثالث كيل سون لي زوتي دو كونترول دو جيستيون. طبعا يعني اللي سبق له شاف معنا داك السلسله فاحنا غادي يعني نعاودوا تقريبا نفس الاجوبه على هذه الاسئله. Mais finalement, غادي نحاولوا اننا نشوفوا la place de la gestion budgétaire dans le système du contrôle de gestion. Donc, tout d'abord, on va commencer par une définition. Donc, le contrôle gestion, il y a une première définition qui a été déjà proposée. Donc, on a bien le contrôle gestion est un processus par lequel les managers s'assurent que les ressources sont obtenues et utilisées de manière efficace et efficiente pour atteindre les objectifs de l'organisation. Donc, هاد la définition هادي كنا نقولوا بأن عندنا tout d'abord الكلمة الأولانية un processus, une démarche. هاد la démarche, qu'est-ce qu'il permet? Il permet de s'assurer que les ressources sont obtenues et utilisées d'une manière efficace et efficiente. D'accord? Et utilisé pour atteindre les objectifs de l'organisation. Donc, هاد la démarche اللي غادي نشوفوها من بعد وغادي نحاولوا اننا نشرحوها ونفهموها جميع. دونك هذا هو الهدف من موراها، هي ان هاد لو كونترول جيستيون بحال واحد السيستم ولا ان بروسيسوس اللي كيسمح لنا من اننا نتاكدوا بان الموارد ديال الشركه تستعملوا بواحد الطريقه اللي هي افيكاسي افيسيونت وسمحت لنا اننا نوصلوا للاهداف اللي ديجا فيكسيناها. Donc, la deuxième définition qui a été déjà proposée, donc, كذلك, le contrôle de gestion est un processus par lequel les managers influencent d'autres membres de l'organisation pour mettre en œuvre les stratégies de l'organisation. طبعا احنا شفنا في d'autres modules, principalement بحال الماركتينغ stratégique ولا في البلانيفيكاسيون ولا في d'autres modules, بأن باش كنوجدوا une stratégie فاحنا كندوزو من واحد المرحله اوليه اللي هي الدياغنوستيك. وطبعا ما يمكنناش نديرو الدياغنوستيك اذا ما كانوش عندنا دي شيفر ولا اذا ما كانوش عندنا دي يعني دي زيليمون شيفرابل اللي يمكننا ناناليزيوهم، اللي يمكننا منهم اننا نتيريو دي كونكلوزيون باش نحددوا اون استراتيجي. دونك اون كيلكو سورت لو كونترول جيستيون دابري سيت دوزيام ديفينيسيون راه سي ان بروسيسوس، مي سيت فوا-ci هذا لو بروسيسوس qu'est-ce qu'il fait? Il influence les autres membres de l'organisation pour mettre en œuvre les stratégies de l'organisation. يعني احنا حددنا يعني c'est un processus اللي كيعاوننا باش نحددوا la stratégie de l'entreprise وفي نفس الوقت كيعاوننا pour la mise en œuvre de la stratégie de l'entreprise. C'est la deuxième définition. Troisième définition, le contrôle de gestion est défini comme le pilotage de la performance. طبعا ملي غادي نوصلوا la troisième partie le contrôle de gestion, les tableaux de bord ou les tableaux de bord, ce sont des outils qui vont nous permettre de bien piloter et de suivre l'activité de l'entreprise. Donc, طبعا هاد les définitions خديناهم من كتاب Mimentos LMD contrôle de Mimentos voilà LMD contrôle de gestion. Donc وكذلك l'essentiel du contrôle de gestion. Toujours la définition et juste pour montrer la place de ce système ou du contrôle gestion au sein de l'organisation. هذا le schéma qu'on a déjà شفناه جميع. Donc الفكرة ديال هذا le schéma
il y a le contrôle de gestion est situé au centre بين هذا le trio. Donc عندنا organisme de gouvernance, وعندنا la stratégie de l'entreprise, وعندنا le système d'information. Donc en quelque sorte le contrôle de gestion est positionné entre le trio. Donc ملي كنقولوا les organismes ou l'organisme de gouvernance حنا كنهضروا على les actionnaires ديال l'entreprise كنهضروا على واحد المجموعه ديال les organismes اللي كاينين في الشركه واللي كيساعدوا في la gouvernance de l'entreprise. Donc شنو الدور ديالهم انهم كيحدوا يعني اهداف استراتيجيه. طبعا ملي كنحدوا الاهداف الاستراتيجيه لو ستاف ولا ليكزيكوتيف ديال l'entreprise qu'est-ce qu'elle fait donc كيوجد لنا لا استراتيجي باش نوصلوا لدوك الاهداف. وطبعا ملي كنوجدوا داك لا استراتيجي de l'autre côté عندنا un système d'information qui va nous permettre de faire quoi qui va nous permettre de tracer ou de suivre le déploiement la mise en application ديال la stratégie. Donc l'exemple اللي كنا déjà خديناه جميع par exemple l'objectif stratégique اللي خداه الجمع العام ديال les actionnaires de l'entreprise بان il faut augmenter il faut augmenter la part de marché ديال la société. Donc c'est un objectif stratégique. Comment on va augmenter la part de marché? Donc à travers l'investissement dans une nouvelle ligne de production. Donc c'est une stratégie pour atteindre l'objectif. Donc le système d'information, qu'est-ce qu'on va faire? On va intégrer dans le système d'information de nouveaux paramètres pour mesurer l'impact de la nouvelle ligne de production. Donc على حسب يعني l'impact ديال هاد لا استراتيجي في l'atteinte ديال هاد l'objectif. و le contrôle de gestion كيسمح لنا في الاخر ديال لا ديمارش حنا غادي نشوفوها جميع اننا نديروا لا mesure ديال les écarts بين ce qui a été prévu et ce qui a été constaté et on se pose la question واش هاد l'écart يعني significatif ولا ماشي significatif شنو السبب ديال هاد l'écart اللي كاين واش المشكل كاين interne ولا externe واش سي دو لو بروسيسوس اللي يعني داك لوبجيكت اللي سمح لنا باش نحددوا داك لوبجيكتيف يعني دو تيل سورت ان داك لوبجيكتيف اللي حددناه كان ترو اوبتيميست دونك سكيل فيه خصنا داك لو بروسيسوس نعاودوا اننا يعني نبارامتريوه ولا ناجوستيوه نديروا له دي ريغولاسيون. دونك يعني هذه الفكره عموما ديال هاد لو سيستيم دو كونترول دو جيستيون. هذه المساله غتبان في هاد لا ديمارش بزاف يعني هاد لا ديمارش سبقنا شفناها في بلايص وحده اخرى كما قلت لكم في الماركتينغ استراتيجيك plus exactement avec la partie de la planification. Donc en quelque sorte la démarche du management ça s'applique pratiquement يعني في واحد المجموعه ديال les modules وكتعاود. Donc يعني c'est pour cette raison il faut bien maîtriser cette démarche. Donc la démarche ديال contrôle de gestion ما خرجش من هذه لا ديمارش جلوبال. كنبداو بلا بارتي دونك هنا ديال لا استراتيجي ادوبتي. دونك طبعا ملي كنقولوا اون استراتيجي اون فا ادوبتي اون استراتيجي اوتوماتيكمون راه كاينين دي زوبجيكتيف فيكسي وكاينين دي مويان qui vont être mis en œuvre pour atteindre des objectifs fixés. طبعا une fois كنساليو هاد لو travail كندوزو لا planification. La planification عندنا trois plans. عندنا un plan à long terme اللي كنسميوه un plan stratégique, عندنا un plan à moyen terme اللي كنسميوه un plan opérationnel وعندنا des plans à court terme اللي كنسميوهم budget واللي finalement ملي غادي نشوفوا جميع la gestion budgétaire. Donc رحنا كنهضروا على هاد لا كومبوزونت كور تيرم ديال planification. دونك طبعا مور لا planification شنو كيكونوا دي رياليزاسيون ومن بعد دي زاناليز اللي كيداروا على لي زيكار وطبعا غادي ناخذوا دي ديسيزيون كوريكتيف. دونك on va réguler soit notre budget et on va réguler soit notre plan stratégique et conséquemment donc le plan opérationnel et le budget. Voilà. Donc grosso modo donc هذه هي الفكره ديال لا ديمارش دو كونترول دو جيستيون. طبعا هذا الشيء هذا كامل الهدف من هذه الانتروداكسيون شنو هي اننا نعرفوا لا بلاس دو لا جيستيون بودجيتير في هذا لو سيستيم اللي كنسميوه كونترول دو جيستيون. دونك كونتابيليتي اناليتيك حنا يعني هنا لو كونترول جيستيون كوم سيستيم فيه 3 كومبوزونت. عندنا دي زوتي دو ميزور, عندنا des outils de prévision ou عندنا des outils de pilotage.
Donc la comptabilité analytique ou la comptabilité de gestion كتدخل في la composante ديال les outils de mesure. البودجي ولا جيستيون بودجيتير هادشي اللي غادي نشتغلوا عليه يعني في السلسله ديال الفيديوهات اللي غادي نحاولوا اننا نطرحوها. فاحنا غادي نكونوا كنهضروا على لا كومبوزونت ديال لي زوتي دو بريفيزيون و لو تابلو دو بور خلاص يعني لا دوزيام بارتي من هاد الموديل. دونك كنكونوا كنهضروا في لا كومبوزونت ديال لي زوتي de pilotage. Donc, هذه الفكرة عموما ou la place ديال البودجي ولا ديال la gestion budgétaire في le système de contrôle de gestion. Donc, comptabilité analytique, voilà, c'est la composante, je répète, c'est la composante de mesure. Le budget, c'est la composante de prévision. Et le tableau de bord, c'est la composante de pilotage. Alors, gestion budgétaire, qu'est-ce qu'on va voir? Tout d'abord, غادي نشوفوا la procédure budgétaire. هذا البودجي ولا هذه الميزانية finalement هي جدول عندنا دي ديبونس وعندنا دي روسيت. شنو هي لا بروسيدور اللي غادي نتبعوها باش نوجدوا هذه الميزانيه السنويه؟ وطبعا لا بروميير دي شوز اللي غادي نبداو بها غادي تكون بودجي دي فونت شيفر دافير. دونك حنا غادي نشوفوا علاش لو شيفر دافير، علاش ديما غادي نبداو بلو شيفر دافير. مور بودجي دي فونت لوجيكمون باش نحققوا داك لو شيفر دافير محتاجين نشريو دي ماتيير بروميير ولا دي مارشانديز. دونك غادي نهضروا على البودجي دابروفيزيونمون. Donc voilà, une fois on termine, ou une fois le commercial ou le département marketing termine son travail au niveau de l'entreprise et prépare le budget de vente, donc on va passer au budget d'approvisionnement pour mesurer شحال محتاجين اننا نشريو ديال لي ماتيير بروميير ولا شحال غادي نشريو ديال المارشانديز باش نقدروا نوصلوا لهذا البودجي دي فونت ولا هذا الشيفر دافير بريفيزيونيل sur une année. Une fois on termine donc le budget d'approvisionnement, on a le budget de production, l'intake. C'est tout à fait logique, d'accord? D'ailleurs, cette مسألة هذه شفتوها déjà جمع في l'environnement de l'entreprise. La première année, donc le premier chapitre, ملي في l'approche traditionnelle, ملي قلنا بأن l'entreprise, يعني في داك l'approche traditionnelle كتعتبر بأن l'entreprise comme étant une boîte noire. شنو كدير هاد البواط noire؟ mélanger le travail, les matières premières et les équipements كتخرجنا un produit fini. Donc c'est pratiquement la même chose. L'approvisionnement et la production هادشي اللي غادي نحاولوا اننا نركزوا عليه، les matières premières, les équipements اللي حنا محتاجينهم، la main d'œuvre اللي حنا محتاجينها باش نوصلوا le chiffre d'affaires. Donc par la suite budget d'investissement c'est tout à fait logique. بعد المرات ممكن غادي نحدوا un chiffre d'affaires اللي هو كبير يعني parce que le marché le permet, parce que les études de marché اللي درناهم يعني permettent اننا نوصلوا هاد le chiffre d'affaires. Donc, mais notre capacité de production ne le permet pas. Donc, automatiquement, qu'est-ce qu'il faut faire? Il faut investir. Donc, ملي كنقولوا بعد ما غادي نساليو l'investissement, غادي ندوزو la trésorerie. Le budget de trésorerie, c'est très important parce que finalement, les investissements, les approvisionnements, le budget de la production, les ventes, le décalage les encaissements ou les décaissements, هادشي كامل غادي يكون عنده impact على البودجي de trésorerie. وطبعا يعني احنا قبل ما نبداو الخدمه ديال العام خصنا نحسبوا هذا الامباكت ديال على البودجي دو تريزوروري ونشوفوا شنو هما لي سيناريو اللي ممكن اننا نشتغلوا عليهم باش ما يكونش عندنا واحد ديكالاج كبير في لا تريزوري ديالنا ولا في البودجي دو تريزوروري اون جينيرال. اي فينالمون هادشي كامل ولا هاد لا ديمارش كامله اللي شفناها جميع دونك غادي نحاولوا نجمعوها في دي دوكيومون de synthèse prévisionnelle اللي غادي نشوفوهم جمع من خلال يعني هاد الفيديوهات اللي غادي نطرحوهم في اطار هاد الموديل ديال لا جيستيون budgétaire. طبعا ملي غادي نساليو هاد لابارتي هادي ديال جيستيون بودجيتير غادي ندوزو لي طابلو دو بور يعني المرحله الثالثه واللي من خلالها يعني غادي نشوفوا جميع l'importance ديال لي طابلو دو بور لا ديمارش pour élaborer un tableau de bord etc. donc voilà une fois on termine هاد لا جيستيون بودجيتير. دونك في هاد الفيديو هذا حاولنا اننا نجاوبوا على هاد المجموعه ديال الاسئله دونك 4 ديال الاسئله لا ديفينيسيون دو كونترول جيستيون كنا ديجا جاوبنا عليها يعني قبل لا ديمارش دو كونترول جيستيون لا ميم شوز لي de contrôle gestion la même chose. والفكره هي اننا نعرفوا la place de la gestion budgétaire ولا ديال البودجي يعني au niveau de ce système اللي كنسميوه contrôle de gestion. C'était un rappel قراءة واحدة أخرى نفس المعطيات يعني اللي سبقنا شفناهم اللي شفنا جميع على كونتابيليتي أناليتيك. دونك من هنا الفيديو القادم نتمنى نلقاكم بألف خير. إذا عندكم شي سؤال شي حاجة ما واضحاش نتمنى أنكم تخليوها لي في لي كومونتير.